بلوچستان ءِ تہا آسراتی نہ بوگ ءِ حساب ایں ءُ ہمے حساب کارجاہ نیست۔ مردمانی یکیں روزگار بارڈر ایں۔ ورگ ءُ اردن ءَ بگر داں ششت ءُ شود ءِ سامان ءَ درا، کل ہمے بارڈر ءِ مہربانی ایں۔ ما ٹیم ءَ بارڈر ءَ کار کتگ کہ آ ٹیم ءَ ہچی جست پرد نہ بوتگ، وتی دل تب ءَ شتگے، وتی دل تب ءَ اتکگے۔ بارڈر پچ بوتگ، مئے کاروبار بھی شر بوتگ۔ مئے کاروبار تو وت زانے کہ کل گوں بارڈر ءَ بند، بلکہ تربت ءِ ہرچ کار گوں بارڈر ءَ بند۔ تا حجام کنے، تا گد ءِ دکانی کنے، تا درستیں، بلے نی مئے کار البتہ کل بارڈر ءِ سرا، مئے آٹوز ایں نا، آٹو پارٹس، ایشی گاڑی ءِ سامان ءَ پدا بھی مئے ہمے گمباد 2000 ہمے گاڑی بارڈر ءَ چلگا ہمشی سامان۔ کاروبار من ہمے گریس ءِ بوتا، ہمے گاڑی کتوں، گریس کتوں، شتوں بارڈر ءَ اتکگوں۔ ہمے کہ بارڈر ءَ چکا 500 روپی گتا، 1000 روپی گتا، گتار کرتگوں۔ مئے بھی کاروبار ہمے گیرج انت۔ بارڈر کہ پچ بوتا، ما لاپ وارتا اور بچکے بھی شمے پرتا لاپ وارتا گیرج ءَ، صحیح ہے؟ زمبادی وام کتا، زرتا، زالبولانی سر بہا کتگا، چیزی ءَ ڈگار بہا کتگا، و ما ہمے ٹک ٹک کتا راہ داتگاں بارڈر ءَ۔ بھائی، الحمدللہ، ساری بارڈر پچ بوتا، ما ہر ٹیما تکاس بھی در شتگاں۔ او چیزے پیسے پش کپتا، زھگانی واسطہ دیم داتا، دگہ قرضدارے بوتا، آرا بھی داتا۔ او فرسٹ کلاس ٹیم بھی گوستا۔ اب ادوئی بارڈر روٹ کو مکمل بند کرنے کا اعلان۔ ایران سے متصل پنجگور کے دونوں کراسنگ پوائنٹس غیر معینہ مدت کے لیے بند کر دیے گئے ہیں۔ کاروبار اے چاریں ماہ چہ پیسر پچ بوتا، ہم ماہ 20,000، 30,000، 40,000 گتا، مئے گس ءِ خرچہ مطلب گزارہ بوتا، وانگ بوتا، بیماری بوتا، چی سسٹمی بوتا، گزارہ بوتا۔ اے چاریں ماہ بند بوگا، ہما مردم ءَ جست کن کہ اے گسا آچ روک نہ بوتا۔ اے چاریں ماہ مئے واسطہ انچو گوستگن نا، ہما بارڈر پچ نہ بوتا، ما ساری ءَ داتگاں، بلکیں نہ بلکیں وڑے بیتیں۔ اے چاریں ماہ ما انچو ذلیل بوتاں، کسے ءَ کلدارے زر براس، براس، براس ءَ حال جست نہ کرتا کہ ترا کلدارے زر ءِ ضرورت، انچیں حالتاں گوں گوستگیں ما۔ نوں کہ بارڈر بند ایں، ما پریشان ایں کہ حیران ایں، کرایہ بدئیں کہ یا دومی مردماں مزدور تنخواہ بدئیں کہ لوگ والا بانگو پریشان ایں، ما پریشان ایں بھی سارے دو سر بوتے نا۔ ہمیں گپ کہ نوں کاروبار جن کیا میں ما پریشان ہمیشہ بوتا ہوں۔ لیکن چی بکنے، ہمیں دست اے چیزاں نہ رسی، بارڈر ایں، ہم بارڈر پشتا ورگا، بارڈر سرکار بند کرتا کہ پرے چے بوگا کہ سپلائی بوگیں، برے چے سپلائی بوگیں، برے بہانہ یا مطلب بند کنت۔ ہمے دست چیز نہ رسی۔ چاریں ماہ بند بوتا، ہمے وڑیں ذلیل تریں مردم نہ بوتا، بلکہ انچیں مردم آئیں کسا آچ روک بوتا، ہمے کسا آچ بھی روک نہ بوتا، انچو ذلیل بوتگا۔ بلوچ کہ آئی معاش ذریعہ تہنا بارڈر بوتا، دومی سیمی ذریعہ آئی کریچ نہ بوتا۔ وہدے کہ بارڈر بند کنگ بی، گڑا آیانی لوگا یک وہدے نان و نہ بیتی و آیانی چک شدیک بنتی، آیانی پادا عیدانی روچا چمپل نہ بیتی و گورا گد نہ بیتی۔ اے ٹیم با کہ عید بوتگا، کستریں براتاں گد بوتا، بلے مطلب پتا گد نہ بوتا کہ مارا مستریں براتاں کہ گوہاراں گد و چمپل نہ بوتا۔ ایشی سبب ہمے بوتا کہ بارڈر بند بوتا و دگہ روزگار چیزے نہ بوتا۔ بارڈر منا بیتیں 8، 7 سال بی کہ من بارڈر کاراں۔ وانگ کہ ما چہ انچیں مجبوری بیتاں لہتے کہ من وانگ وتی یل دا۔ پدا مئے ہند ءُ دمگاں دگہ چشیں روزگار کار نیست۔ ما بارڈر ءَ شاگردی کو، دگہ گاڑیانی گوما شتاں گوں استادانی ءَ کلینڈری کو، ماہے اندازہ، 2 ماہ اندازہ توکا من ڈیوری سکت۔ اور پدا چمودا چہ دیم پدا من گڑا ڈیوری شروع کت۔ اگاں ما بچاراں بارڈر ءِ ہما کہ کش ءُ گورے کہ میتگ است انت، آیانی بنیادی ضروریات، معاش ءُ روزگار ءِ کہ ذریعہ است انت، آ دو آں۔ یکے ایش انت کہ اودے مردم پہ وتی لاپ ءِ شوہاز ءِ واستہ دری ملکاں روت انت ءُ مزدوری کنت انت، ءُ دومی است انت ادے مردم گیشتر کہ آیانی معاش است انت، آ بارڈر ءِ سرا ڈیپینڈڈ انت۔ یکے ءَ گاڑی یے گوں، یکے جنریٹر ءِ سرا ڈیزل کشیت انت۔ بلے اگاں ما گوست ءَ بچاراں، ہر کس وتی مرضی مالک وت ات، بارڈر ءِ سرا شت آتک، ہچ جست ءُ پرس نیست ات۔ بلے ریاست ءَ دیست کہ بلوچ ءِ گیشتریں معاش کہ است انت، آ بارڈر ءِ سرا ڈیپینڈڈ انت، گڑا آئی ءَ بارڈر وتی کنٹرول ءَ کت ءُ لہتیں نظام ہم جوڑ کت۔ درتہ پوچیں شپانکیں ءُ بے ساہگیں۔ درتہ پوچیں شپانکیں ءُ بے ساہگیں۔ انچو گنجانی واجاں ما چوں بزگیں۔ چی میار انت مئے، چی گناہ ءُ کتا۔ چی میار انت مئے، چی گناہ ءُ کتا۔ انچو در پاداریں تئی زمین ءِ سرا، گژن ساڑینگا تئی بندہ ہدا۔ من نزانتا چشیں دور کیت ادا۔ من نزانتا چشیں دور کیت ادا۔ نان چنڈے رسیت زگریں ہون ءِ سرا۔ او گریبی منی صد سلام انت ترا۔ او گریبی منی صد سلام انت ترا۔ انچو در پاداریں تئی زمین ءِ سرا، گژن ساڑینگا تئی بندہ ہدا۔ جنجال کجام جنجالے کہ منا گیشتر بارڈر ءِ یاد کیت انت، عام مسئلہ کہ گیشتر عذاب بوتگاں۔ مسئلہ مستریں دو سے رند منی حادثہ بوتگ گوں گاڑیانی گوما۔ اے بی حال نہ، یک ایشیں منی اولی رندا گاڑی منی دستا چہ کپتہ۔ اور دومی منا سیٹ ءِ گاڑی گون ات اور گاڑی ہارا برت آپا۔ وہد آدینکا گنداں من چاراں وتا۔ وہد آدینکا گنداں من چاراں وتا۔ انچیں دردے منی پاد کیتیں دلا۔ مارا عابد کجا سر کلا پہ گما، مارا عابد کجا سر کلا پہ گما۔ انچو در پاداراں تئی زمین ءِ سرا، گژن ساڑینگا تئی بندہ ہدا۔ یہ تقریباً کوئی آج سے 5 دن پہلے ایک سٹ ان جو ہوا تھا بارڈر کے کھلنے کے اوپر، بارڈر پہ ڈیفینیٹلی کچھ ایشوز تھے، اور ایشوز پہلے سیکورٹی کے ایشوز کی وجہ سے بارڈر بند تھا، پھر 2 جون کو یہ بارڈر کھول دیا گیا فار آل پرپزز جتنے بھی وہ تھے، لیکن اس میں صرف اور صرف اس بارڈر کا تھوڑا سا طریقہ کار مختلف کیا گیا سیکورٹی کے ریزنز کی وجہ سے، اور تھوڑی سی چیزوں کے اوپر سیکورٹی چیکس رکھنے کے لیے۔ عبدوئی بارڈر ءَ کہ نوک فوج اودا اتکگ ءَ، چہ سک تنگی کتگ ءَ۔ زیادہ ظلم کو مردمانی سرا۔ ما 6 روچ ات کہ بارڈر سرا داشتی، ہما سائیڈا پاکستان ہاک ءِ توکا آئیگ مارا نیشتگی۔ ما 6 روچ ات کہ ہمودا بوتگیں، اودا نہ آپ ءِ سہولت بوتا، نہ ورگی ءِ، نہ ہوٹلے، نہ چیزے، ہچی نہ بوتا، ٹیم آپ سسٹم۔ او بازیں مردم ہم بوتا اودا ماہی ماہی ہم نشتگاں، وزگا نشتگاں تے۔ اور چندے مردم بیران ہم بوتا، دو سے اے وڑیں واقعہ بوتا۔ چمی مردمانی بیرانی ءِ وجہ دیم گڑا اشاں ادے مردماں شہرانی ایکشن زرتا، ہما مردماں او ادا جہد کتا، روڈ بند کتگاں، دگ ہڑتال کتا، بازار بند کتگاں۔ چہ آئی ءَ دیم پدا کمو گڑا بہتری اتکا۔ انچو در پاداریں تئی زمین ءِ سرا، گژن ساڑینگا تئی بندہ ہدا۔ من نزانتا چشیں۔